کیویں ڄلسوں پارڑی پاڳل، دریا وی ہے تارڑی پاڳل۔ جھوک سڄݨ دی دورو دور اے، ڄلݨا وی تاں یار ضرور اے۔ کر توں سوچ وچارڑی پاڳل، کیویں ڄلسوں پارڑی پاڳل، دریا وی ہے تارڑی پاڳل۔ رات اندھاری جنگل بر ہے، نانگ بٹھوئیں دا وی ݙر ہے۔ ݙسدی پئی ہے دارڑی پاڳل، کیویں ڄلسوں پارڑی پاڳل۔ آہدا ہامی ناویں مندی، ہݨ رہ ڳئی ہیں کیرھے کم دی۔ آہدا ہامی ناویں مندی، ہݨ رہ ڳئی ہیں کیرھے کم دی۔ رل ڳئی ہار سنگارڑی پاڳل، کیویں ڄلسوں پارڑی پاڳل۔ ݙیکھ کے آمش کپڑے لیرے، واہݨ پئے ڳئے اکھ توں نیرے۔ سر آ ڳئی لاچارڑی پاڳل، کیویں ڄلسوں پارڑی پاڳل۔ دوستو، السلام علیکم۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دا مان۔ دوستو، اڄ اساں سوچے کہ دوستیں دی نظر ہک گیت سرائیکی دا، اوندے چند شعر جو دوستیں دی نظر کیتن سے۔ اگر اے ساݙے گیت دے چند شعر تہاکوں پسند آون، ساݙی حوصلہ افزائی واسطے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور بیل آئیکن کوں ضرور کلک کریسو تاکہ آوݨ آلی نویں ویڈیو ساݙی تہاݙے تک پہنچ سکے۔ نویں ویڈیو تک اجازت۔